انا كيما سبق لي وقتكم ما بغيتش نعطيكم لي ان فيت لي سوفت سكيلز وحده بوحده ونهضروا عليها ونفا لي ديفلوبي، مي جو فولي فو دوني البوزي ديال شاك تري دو كاركتير باش ملي تعرف الحده ديالو والمشاكل ديالو التبعات ديالو. اذا بلاش علينا منه هكا خاصنا نكونوا سافا ايت بلو فاسيل وتوصل لك بسلاسه. اليوم غادي نهضروا على انسان متعجرف، اون بيرسون اروغونت. لو كونترير دون بيرسون متعجرف سي اون بيرسون مودست، اون بيرسون اللي هو يعني متواضع مع الناس عادي. الا جينا ناخذ اون بيرسون اروغونت سي ان تري دو كاركتير كي تري غراف و فاسيل ا ديتيكتي، لا في لا بوستور ديالو، لا في لا كومونيكاسيون نون فيربال ديالو، لا في لي زيكري ديالو، لا في لانتوناسيون ديال لا فوا ديالو، لا في لا كومونيكاسيون فيربال ديالو. اذا هذا السيد هذا كيمكننا نتعرفوا عليه تري فاسيلمون اون فوا نتعاملوا معاه. خاصنا نقولوا باغ اكزومبل هذاك لا بيرسون اللي كنا كنتعاملوا معاه وحنا تنعرفوا بانه انسان متعجرف، اش كيوقع لنا معاه؟ توقع اون ديتيريوراسيون ديال لا كومونيكاسيون. الا كان سبق لنا وقلنا اون بيرسون نيجاتيف يورا بلوكاج دو كومونيكاسيون، هنايا غادي يدمر التواصل، ما يمكنلكش تواصل معاه كاريمون. علاش؟ لان عارف ديجا كيوقع لي بريجوجي وديجا عارف كيفاش غيكون لو فيدباك ديالو، وعارف بانه il va pas accepter les idées des autres parce que un deuxième point, c'est une personne qui n'est pas ouverte à la discussion, c'est une personne qui n'est pas ouverte aux idées, c'est une personne qui n'est pas ouverte la collaboration, c'est une personne qui ne collabore pas. يعني عنده des idées figées ديالو تيبغي il veut imposer ses idées full stop, il veut marquer un point على les autres. اذا اش كيوقع هنايا؟ تتوقع واحد لا ديمينيسيون ديال برودكتيفيتي. علاش؟ كيمكن يكون اون اوت بيرسون غادي يعطينا ان بوين بيان اي بيان سور غيتلقى لوطخ اللي عنده ان تري دو كاركتير متعجرف، غادي يوقع شنو غيوقع؟ دائما يفا انترومبر سي زيدي. يعني الا كنا في اون ريونيون وجا شي واحد دير اون بريزونطاسيون باش يبين لنا شي حاجه، كان معنا هذاك الانسان المتعجرف، كيس كي فا فير؟ يفا لانترومبر اشاك مومون وما غيتشطكش عليه في الكلمات اللي négatif. Non, non, c'est impossible, ça marche pas comme ça, vous comprenez rien, tout ce que vous faites n'a aucun sens. Il va utiliser les termes braques اللي هما كبار بحال هكاك باش يهرس من لا موتيفاسيون ديال لا بيرسون. اذا باغ كونسيكونس حنا شنو كنديرو؟ ابسونس دو موتيفاسيون وكيولي واحد الكلمه كيغني، سي ان كلمه دو نون كونفيونس. ما كتبقاش عندنا الثقه في بعضياتنا، ما كتبقاش عندنا الثقه في هذاك لا بيرسون، ما كيبقاش عندنا الثقه ديجا في راسنا. اون فا نو ريميتر اون كوز، اون فا سو دير واش il dit la vérité ou pas. كترشي الا كان هو عنده ان دوغري كثر منا في لي كومبيتونس بروفيسيونيل، كوا كو حيت هو il est doté d'une expérience, حيت هو il est doté ديال واحد لو ديبلوم que ce qu'il dit est vrai. هذا il casse la collaboration au sein de l'entreprise. Personne qui ignore les idées et les contributions des autres. صافي عنده ما كاينش ليكوت، ابسونس ديكوت. كتعطي اون ايدي il va l'ignorer, il va même pas prendre le temps باش يشوف ديك ليدي est-ce que ça peut marcher ou pas, la mettre en action, la discuter. كل واحد يعطي ان بوين دو فيو. كيمكن انا نعطي اون ايدي ولا خويا يعطي اون ايدي، هادشي كله سي بور البيان في ديال لونتربريز. ولكن الا كنتي انت اون بيرسون كي امبوز تيولي عندك لي بريجوجي، تيولي عندنا لي بريجوجي، تيولي عندنا بيرت دو كونفيونس، détérioration de la communication, va nous interrompre à une certaine fréquence. Et c'est une personne qui méprise les idées des autres. تكره الاراء ديال لي زوط، تيبغي هو يامبوزي ليدي ديالو. ما ينساش بان هاد لا بيرسون هاد الكلمه اللي كيديرو راه كتنزل عليه حتى هو، لان ملي كتكون في ليفولوسيون دو كارير راه ما غاديش نشيروا له بالخير، وما غنقدروش نقولوا هو الانسان المناسب للمكان المناسب، لان كنتعرفوا عليه وتنقولوا هذا غادي يكري لنا البروبليم. فوالا يعني ان اوت بوين هو يفا نو كريي دي كونفلي. حنا كنقلبوا على كلكان على ما يكونش لو كونفلي، والا كان كلكان كي بو جيري لي كونفلي، هذا راه سي ان تري دو كاركتير بوزيتيف داخل في لي سوفت سكيلز، يعني لا جيستيون دي كونفلي، كيفاش الواحد يبو جيري هاد لو كونفلي. هذا سي اون بيرسون كي كري
الكونفليكت. ملي غنوليو حنا في واحد ليطا كونفليكتويل تنديرو كوا اذا اونجير ني لو طون ني لا برودكتيفيتي ني الكليما ني لامبيونس ني لا موتيفاسيون ni l'image de marque de l'entreprise. Et donc tout est impacté. Un virus il a contaminé tout un réseau et il a planté l'entreprise en globalité. Il méprise les idées des autres, c'est parce qu'il veut mettre en avant ses idées à lui. Bien qu'il soit correct ou pas, تمكن يكون l'idée ديالي هي l'idée اللي صحيحة و les autres les idées ديالهم ولكن كاين la manière de le dire. إلا كنت une personne modeste تيمكن لي نتعامل بهذه الطريقه ولكن اون بيرسون اروغونت غنتعامل بالطريقه الاخرى. اليوم je n'ai ni besoin d'être très modeste avalé par les personnes. Je n'ai pas besoin d'être arrogante parce que je vais être méprisée, je vais être écartée par les gens, d'accord. يمكن إلا كان عندك un poids ليا كنولي كنخدم par peur. Je compte les heures de travail. Mais si je suis épanouie, fais mon travail, je me donne entièrement à mon travail, ça fait et je cherche que les turnover une rotation ديال personnel, je dois quitter l'entreprise. وتظهر لي اي واحد فيكم في l'expérience ديالو l'expérience personnelle ديالك غتلقى بانك كنتي كونفرونتي à une personne اللي متعجرف هو انك تتفاداه حيت اليوم ما عندناش on a aujourd'hui ni le temps ni l'énergie à perdre باش ندخل انا اون كونفرونطاسيون افيك توا باش نعطيك ليدي ديالي. لا اذا شنو غنولي انا الا كنت انا في واحد لونتربريز فاطمن من نولي جو نسي با نصيفط لك انت لو ميل جو في باسي بار كيلكان دوت. نورمالمون لا كاين واحد لورغانيغرام كاينه واحد الستركتور ديال لونتربريز وكاين كي في كوا اي كي كولابور افيك كي اي اون بلوس اون بو كولابوري tous ensemble. اذا اليوم هضرنا على une personne arrogante, on a besoin d'une personne modeste qui favorise la collaboration, qui favorise l'écoute active. Une personne modeste qui favorise la prise d'initiative. Une personne modeste qui brille les idées des autres. Une personne modeste qui est une il peut inspirer confiance, nous inspirer confiance. Parce que quand il est confié, on peut travailler avec lui. Une personne modeste, qui a une fluidité de communication, là, aujourd'hui, d'accord avec moi. Pas forcément être d'accord avec moi, tu peux ne pas être d'accord avec moi, ou يكون واحد l'échange, واحد le va-et-vient, et après on va voir شنو هي l'idée principale. L'entretien d'embauche, on détecte facilement une personne arrogante. Déjà من الجلسه ديالو من الطريقه ديال الهضره ديالو من الحركات ديالو من لو ريغار ديالو من الفاسيال ديالو من لي زيكسبريسيون ديالو من لي كيستيون بياج qu'on peut lui poser من لي ميز ان سيتواسيون تيمكن لي نحصلو. انا ديجا كنت درت اون فورماسيون لكالكان اللي كان غيدوز واحد لو كونكور اي بي ما نجحش في لورال شي 2 ولا 3 فوا ابري جا عندي باش غادي يحاول يخدم هاد لي تري دو كاركتير اللي عنده باسكو سو كي بيان شي لوي حس بان يا كيلكو شوز كي مارش با شي لوي. ابري je lui ai dit عطيني شنو هما quelques questions اللي كانت تسولك في l'entretien d'embauche. قال لي par exemple je ne sais pas قالت له هاد لو كالكول est égal ها الريزولتا ديال هاد الكالكول. قال له هو impossible, هو il est sûr que c'est impossible, ديك الريزولتا ne peut jamais être ça. قالت له لا انا راه جو سوي قبل منك في الحرفه وصافي دي زاني وانا في المينيستير راه ça ne peut être que ça. قال له c'est impossible. قال له hors de question. أنا كنخدم هادشي où je sais que vous avez tort. De dire il est en train de défendre son idée parce que la dame elle avait tort. mais si tu lui dis que tu as tort, إذا بينتي ديك le trait de caractère ديالك على أن aujourd'hui n'importe quel problème ملي كيكون هي une situation délicate c'est comme ça que tu vas gérer. غادي تخرج لي كوتي نيجاتيف فيك, غتخرج الكلام الصعيب فيك, ما غاديش تحاول tu vas pas expliquer pourquoi, tu vas pas expliquer ton idée, tu vas pas défendre ton idée. دخلتي en confrontation معايا tu as tort. Aujourd'hui tu peux me dire que j'ai tort ولكن en défendant ton idée tu m'expliques
1 plus 1 est égal à 2, pourquoi c'est 2 et pourquoi 3. Et après, avec le sourire et tout, on va sentir que aujourd'hui, tu es en train de m'expliquer que j'ai tort, bla ma lancer هليك سهم. il n'était pas accepté. قلت له راك tu n'étais pas accepté à cause de ça, pas de quelque chose d'autre. Maintenant, on va travailler sur le comportement dialogue, comment répondre les questions, comment être soulagé, comment parler avec certaines aisances, comment pratiquer l'écoute active, comment indiquer c'est une pression là, elle te fait la pression pour ressortir le vrai caractère. Je veux dire, خرجتك من la zone de confort ديالك وداتك affronter une autre zone. إذا ملي خرجتي من la zone de confort ديالك دخلتي معاها en confrontation. تماك عرفت الفري تري دو كاركتير ديالك بانك ما غتصلحش لان سي بوست اللي هو حاجه زعما سي ان بوست اللي هو صعيب، واحد البوست دو كراند ريسبونسابيلتي. اي دوكو الا كنتي بحال هكا سورتو غادي نصيفطوك دير لوديت لي كراند انتربريز وتدخل فيهم بهاد الطريقه. نو نو سي امبوسيبل. مزيان لا ريغور وي، la rigueur, oui, mais pas la violence. Collaboration, oui, mais pas être pointu sur une idée à moi, d'y aller bouhda, avoir une idée figée. على هادشي تنقول لك اليوم بان راك chaque trait de caractère اللي غيكون عندك راه susceptible يتشونجا، ماشي شي حاجه اللي فيجي. Il y a des formations qu'on peut faire, il va changer, il va revoir. Le vrai investissement aujourd'hui, c'est investir. Tu vas investir pour changer des choses fixes ou le camel lillah. نتمنى تكون هاد الفيديو راقتكم، نتمنى تبارطاجيو معايا في لي كومونتير لي زيكسبيريونس دزتيو بهم عندك ان ديريكتور ولا في ان اونتروتيان ولا دي كيسيون جو ريبون ميم في لي كومونتير. تنحط لي نيميرو التليفون ديالي. جو سوي اوفرت ا دي بروبوزيسيون، جو سوي اوفرت دي كونسلطاسيون اي جو سوي اوفرت بيان سور لا كانت اون فورماسيون. Pourquoi pas. Alors sur WhatsApp c'est le 06 25 35 66 26 et sur le téléphone c'est le 06 65 32 76 70. Madame Laraqi اللي كتعطيكم اللي عندها. Thank you.